ما شاء الله ولا حول ولا قوة إلا بالله العلي العظيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسول الكريم أبي القاسم محمد. صاحب التاج والمعراج والبراك والألم، دافع البلاء والوباء والقحط والمرض والألم، اسمه مكتوب منقوش في اللوح والقلم، جسمه مقدس منور مطهر في البيت والحرم، شمس الضحى بدر الدجى صدر العلا كهف الورى مصباح الظلم جميل الشيم صاحب الجود والكرم، والله عاصمه وجبريل خادمه والبراق مركبه وسدرة المنتهى مقام سيد المرسلين أنيس الغريبين محب الفقراء والمساكين رحمة للعالمين أني أبي القاسم محمد. صلاة والسلام على أهل بيت النبوة ومعدن الرسالة، ولعنة الله على أعدائهم أجمعين. أما بعد، فقد قال الرحمن في القرآن: بسم الله الرحمن الرحيم، الحمد لله رب العالمين، بلنت الصلوات دو يتن جملے فقط فضیلت، دو جملے مسائل تھوڑے زحمت تمام کیونکہ بہت زیادہ ہو گئے. لک احسان ہے خالق عظیم دا، جس عظیم خالق نے ایسے گھر چ ساڈی اکھ کھولی جس گھر دے دلاں دے اندر محبت آل محمد موجود ہے. شکر ادا کیتا کر رب العالمین دا کہ جس ذات اقدس نے ساڈی محبت ایسے گھرانے نال رکھی جس گھرانے دے توفیل آسمان والے بھی کھا رہے تے زمین والے بھی کھا رہے. ایسا گھرانہ جس دی عظمت قرآن عظیم بار بار پکار رہی ہے، انما یرید اللہ لیذھب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا، میں ایسا گھرانہ، میں اللہ نے گھرانے دے افراد نو ایویں پاک رکھے جویں پاک رکھن دا حق ہوندا ہے.
اس گھرانے دی اتنا عظمت جس واسطے جس وقت چادر تطہیر تلے اے انوار خمسہ جمع ہوئے، خالق کائنات نے فرمایا جبریل جی رب جلیل وج میرے محبوب نو میرے سلام پیش کر، میرے محبوب نو سلام پیش کر، انہوں نے دسا کہ میں اللہ نے پوری دنیا خلق کیتی تسا پنجا دی محبت وچ، انما خلقت سما مبنیت ولا ارض مدیت ولا خلق یدور ولا بحر یجری ولا فلک تسری الا لاجلکم ومحبتکم هؤلاء الخمسة الذين هم تحت الكساء، میں اللہ اگر آسمان بنائے تو سپنجا دی محبت ہے، توجہ ہے، اگر زمین بنائی تو سپنجا دی محبت ہے، اگر سورج نو روشنی عطا کیتی تو سپنجا دی محبت ہے، اگر چاند نو چمکایا تو سپنجا دی محبت ہے، سمندر وچ روانی عطا کیتی پانی نو تو سپنجا دی محبت ہے، کائنات دی ہر ایک شے میں اللہ نے تو سپنجا دی محبت بنائی، جڑے چادر تطہیر تلے موجود ہو، الحمدللہ رب العالمین، احسان ہے اس خالق دا جس خالق نے ایسے گھرانے نال سارا تعلق رکھا، کیونکہ تقاضے بشریت مطابق ہر انسان دی پہچان معاشرے دے اندر اس دے نام نال اس دی قوم دے نال، توجہ دے نا، اس دی سیرت یا قبیلہ ہوئے مشہور ہوئے اس دے نال، واحد ہے مذہب تشیع کہ جس نے پہچان جب بھی کسی مومن کو کوئی دیکھے تو آدن علی لالا آ رہی ہے، جب بھی کوئی دیکھے تو چہرے انور تو محسوس بھی ہونا ہے کہ حسین دے منڈ لالا آ رہی ہے، فقط اور فقط کیا ہے ایسے گھرانے نال محبت نتیجہ ہے، کیسا عظیم گھرانہ جس گھرانے دی عظمت اتنا کہ انہیں چوہے جناب سیدہ زہرا سلام اللہ، ایک شخصیت جناب سیدہ ایسی شخصیت جس دی اتنا عظمت اور مقام، خالق فرما رہی ہے کہ جتھا زہرا راضی اتھا میں خالق راضی، جتھا زہرا غضبناک میں خالق بھی غضبناک، ایسی عظیم بی بی جس بی بی دی چادر دی اتنا عظمت کہ چادر جدہ یہودی کو لگائی ہے تو اس دی بی بی نے ڈٹھا ہے نور پیا چمک دہا، اتنا نور وسیع، پریشان ہوئی آئی اپنے خاون نو اٹھایا اے کیا ہے، اس نو بھول گئی ہے جو میں اتنا چادر رکھی ہے، جب آئے آ کے ڈٹھے شواواں نور دیا بلند ہو رہی ہیں، اس چادر دے نور نو دیکھ کے زمین تے بہ گئے یہودی اور معافی طلب کیتی، اس جڑی زندگی میں یہودیت وچ گزاری ہے خالق میں گمان فرما میں، اس چادر دے تو فیل روایت آدھی ہے 80 نفر مسلمان ہوئے، اے جناب سیدہ دا زہرا دی چادر دی عظمت، انہاں دی شخصیت دی کتنا عظمت ہو سی، ایویں بھی ہونا تھا دوسرا واقعہ گردن بند کہ رسول خدا صحابہ نال تشریف فرما تے ایک عرب آ گئی ہے مسافراں میرے کو لباس نہیں بکھاں کھانا نہیں مسافراں سواری نہیں میرے کو میں اپنے گھر پہنچنے، جناب رسول خدا فرمائے میرے کو تو کچھ ہے کوئی نہیں لیکن دیکھو ایسے گھرانے دا پتا دینا جس گھرانے دے نال اللہ بھی محبت کرنا ہے اس رسول بھی محبت کرنا ہے، کیوں جی عظیم گھرانہ، فرمایا کو گھن وجو جناب زہرا دے دروازے تھے، آئے جو جناب زہرا دے دروازے تھے دکل باب کی تھی جناب زہرا پوچھا کون مسافر، سارا واقعہ دسیا، بی بی نے ہچ چمڑے دی دری ہے جڑی چاہ کے دیتی وانی کو فروخت
کر انہیں نہ تیڑا گزارا ہوسی اے بندہ خدا دیر کیا دے میں کوئی چمڑے دی دری دی ضرورت نہیں میں بھکھا تو میں کوئی دری دے نہیں توجہ تو ہے نا جناب سیدہ نے اپنا گردن بند لیتا ون اند نال اللہ تیڑی کما کرے سی جدہ واپس آیا رسول دی محفل سارا واقعہ دسیا کائنات رسول نو اسے وقت اس فقیر نے عرب فقیر نے دعا کی کہ اے خالق فاطمہ نو او عطا کر جو ان کو پتہ ہی نہ چلے نہ اندا کن سنیں نہ اندی اکھ دیکھے تیرے واپس آئے نا کائنات رسول نے فرمایا جڑی دعا ہی کی اللہ نے ہوں دعا قبول فرمایا کون ہے اس محفل چڑھائی گردن بند خرید کرے حضرت ہمارے یاسر نے آج کیتی مولا میں خرید کرنا چاہتا خرید کیتا 20 دینار 200 درہم ایک سواری اچھی جی پوشاک گئے گردن بند کو گھر گھین گئے اس نے خوشبو لائی نال ایک غلام نو بھیجے میں تینوں بھیج رہی ہوں رسول دی خدمت گھٹیا کر رہی گردن بند اور غلام رسول دی خدمت چاہے سارا وقت ایسا عمار یاسر دا کائنات رسول نے فرمایا تو بھی یہ گردن بند بھی میں اپنی دھی زہرا نو ہدیہ کر رہی ہوں اے گردن بند اور غلام جناب زہرا دی خدمت سیدۃ النساء العالمین نے کیا کیتا ہے گردن بند رکھ کے غلام نو اللہ دی راہ وچ آزاد کر چھوڑا سبحان اللہ ہوں جنا غلام آزاد تھے تو مسکراؤ پڑ گئے سیدہ نے سوال کیتا غلام حسدر کیوں ہے غلام نے کہا دے بی بی کتنا عظیم گردن بند ہے بھکھے نو کھانا کھوائے سے توجہ ہے بھکھے نو کھانا کھوائے سے اور یان نو لباس دیتے سے مسافر نو سواری دیتے سے اور وقت بھی اپنے مالک اور واپس لوٹ گئے کیسی عظیم بی بی ہے کوفے دی سرزمین تے چند بچے کھیل رہے ہیں تے ایک بچہ نکر اچ کھڑ کے روندا کھڑا ہے امیر کائنات دا گزر ہویا حسنین کریمین نالن جدا ڈٹھی نہ بچے دی حالت امام فرمیندے نے انہوں میڈے کول گھناؤ اس بچے نو گھن کے آئے باقی سارے کھیڈتے پن تو کیوں نہیں کھیڈا اے بچہ رومن لگ گیا رو کے فرمایا عرض کیتی مولا میں یتیما جڑا میں انہاں دے نال کھیڈا اے میں کوئی یتیمی دے تانے دیندن میرے کول اچھا لباس بھی نہیں اس واسطے بھی اے میں کو تانے دیندن امام گھر گھنا ہے اچھا لباس پوایا اچھا کھانا کھلایا اس تو بعد امام فرمیندن ہن ہی اسے جگہ تے چھوڑ آؤ وت رومن لگ گیا دوسری دفعہ کس میں کو یتیمی دے تانے دیندن تیرا کہنا یتیمی دے تانے دیندن مولا فرمیندن اج تو بعد اگر تے کو یتیمی دا کوئی تانا دے وے انہاں نو آکھیں میڈا بابا علی ابن ابی طالب میں اکسا مولا بے دی اولاد دی اتنا پروا اتنا خیال شریفو تائیں علی دی اولاد ڈہ دی رہیے ہوں اولاد دے سامنے انہاں دی ماں نوں تماچے لگ دے